جي شهر جي اندر تبليغ جماعت جا دوست هڪڙي مون کي ٻڌايو ته هي ڪتاب ۾ هڪڙي بزرگ به لکيو آ، محمد عظيم ڪتب خاني واري شڪارپور جو آ، هن ڪتاب ۾ لکيو آ اهو واقعو ڪي تبليغ جماعت جا دوست اتي گلگت جي هڪ مسجد ۾ ويا ۽ منجهند جو ٽئيم هڪڙو ساٿي سامان وٺڻ جي لاء ويو ۽ واپسي قبرستان ڪو وچون رستو هو هي نڪتو پيو اچي گرميء جو ٽئيم هو منجهند جو ٽئيم هو قبر مون رڙيون پيون اچن مون کي ڪڍو مون کي ڪڍو مون کي ڪڍو مان زنده آهيان. همراهه جون رڙيون نڪري ويون، اڪيلو ماڻهو قبر مون آواز آيو. آيو جيئن مسجد ۾ پهتو بخار چڙهي ويس بيهوش ٿي ويو. جماعتي مٿو ويٺا آهن، هٿ پير ماٽيائونس، هوش ۾ آيو، چي ادا ڇا مسئلو آ؟ چي هڪڙي قبر مان مون کي هي آواز ٻڌڻ ۾ آيو آ. ماڻهن چيس تنهنجو دماغ ٺيڪ ڪونهي ڪو، قبرن مان ڪڏهن آواز آيو؟ پر خدا جو قسم ڪڏهن ڪڏهن رب تو اسان کي سڌارڻ جي لاء ڏيکاريندو اٿو، سڌرو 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 مان رب ائين به ڪري سگهندو هان. چي قبر مان آواز هي آيو آهي. انهن چيس هل تون اسان کي اها قبر ڏيکار. هي پاڻ به جماعتي به هليا، علائقي جا ماڻهو به هليا، وڃي قبر تي پهتا، ساڳي قبر مان آواز ٿو اچي مون کي ڪڍو، مون کي ڪڍو، مون کي ڪڍو، مان زنده آهيان. هنن چيو ڪيئن قبر کوليون؟ ڪنهن عالم کان، ڪنهن بزرگ کان پڇا ڪيون، ان پاڙي جي پيشمام کان پڇا ڪيون، ان چيو ڀاء ڀلي کوليو، الله سائين ڪڏهن ڪڏهن واقعا اسان کي سڌارڻ جي لاء ڏيکاريندو. پياري جمالي جي ڳوٺ جي جلسي ۾ اچڻ وارو، هن مولانا هدايت الله صاحب جمالي جي سالياني جلسي دستار ۾ اچڻ وارو، جيئن جو اتي قبر جي مٿو پهتا، رڙيون به اچن پيون، هنن قبر کوٽڻ شروع ڪئي، قبر کوٽيندي کوٽيندي يعني ڦٽي ۾ هٿ وڌائون، جيئن ڦٽو پري ڪيون، اندر عورت رڙيون ڪري، دانهون ڪري، چيخان ڪري چوي ٿي ادا! تڪڙ ۾ منهنجو ڦٽو پري نه ڪجو، منهنجي بدن تي لٽي جي لير ڪانهي، مان صفا اگهاڙي آن، ننگي پئي آن، مهرباني ڪيو مان فلاڻي جي نياڻي آن، فلاڻي جڳهه تي منهنجو گهر اٿو، وڃو انهن کان چادر وٺي اچو، پوء اندر مون کي ڏيو، سڄو مان جسم ڍڪي ڪري ٻاهر نڪري ڪري سڄو توهان کي قبر جو احوال ٿي ٻڌايان. پياري جمالي وارؤ! ڪجهه آيا هو ته ڪجهه نه ڪجهه هتئون کڻي وڃو. خالي جهوليون کڻي آيا هو، من ڪا نه ڪا ڳالهه پتي تي ويهجي وڃي، من قبر آخرت سنوارجي وڃي. گهرئون وڃي چادر کڻي آيا، ڦٽو پري ڪري اندر ڏنائون. ان عورت اندر ڪپڙو سڄو ويڙهي، چي ادا هاڻي ڦٽو پري ڪيو ته مان ٻاهر نڪران. ڦٽو جو پري ڪيو اها عورت قبر م نڪتي پر ائين اسپيڊ ۾ وئي جيئن طوفان هلندو آ. بجليء جي اسپيڊ وانگر هيء ڊڪندي ڊوڙندي وڃي پئي. اوهيون رڙيون ٿا ڪندا وڃن، او ادي بيهه ته سهي. عورت اچي گهر جو پهتي ته گهر ۾ ڪهرام مچي ويو، رڙيون مچي ويون، دانهون مچي ويون. ڪمري ۾ اندر وڃي ڪمري جو ڪنڊو بند ڪري اندر ويهي رهي. ٻاهرئون اهي ماڻهو به اچي پهتا، هڪلون ٿا ڏنس، او ادي تون ته واعدو ڪيو هو، مان قبر جو احوال توهان کي ٻڌائيندم. ادي جلدي ڪر ڪنڊي کول اسان کي احوال ٻڌاء. اندرئون عورت روئي چوي ٿي، او منهنجا ادا، او منهنجا ڀائرو، توهان مون کي ڏسي نه سگهندؤ، جيڪو مون کي ڏسندو مري ويندو. ڇو ته منهنجي حالت تمام بري آ، مان ڏسڻ جهڙي ناهيان، جي توهان ۾ ڪي مضبوط دل وارا ماڻهو هجن، چار ڄڻا اندر اچن، مان انهن کي قبر جو احوال ٿي ٻڌايان. چار نوجوان مضبوط دل وارا، انهن چيو، ادي اسان اندر اينداسين. جيئن جو ان عورت پوء دروازو کوليو، اندر گهريا، ور ان عورت دروازو بند ڪري ڇڏيو. چي ادا هاڻي هيئن ڪيو، اچو ته مان توهان کي قبر جو حال ڏيکاريان. پهريون پهريون. واقعو ٿيو اچي ان عورت پنهنجي مٿي تون ڪپڙو پري ڪيو. هيئن جو پري ڪيو ته مٿي تي کوپڙي به ڪانه هئي، وار ته نه هيا پر کوپڙي به ڪانه، هڏو ظاهر. پڇيوس ادي هي ڇا ڪيو اٿئي؟ هي ڇو تو سان حشر ٿيو آ؟ عورت روئي چوي ٿي او منهنجا ادا ڳالهه اها آهي مان مٿي جو رئو پنهنجي رئو رئو مٿي تي نه رکندي هيم، ڌارين ماڻهن جي سامهون وار ظاهر ڪندي هيم. رب کي ڪاوڙ آئي جو ملائڪن منهنجو هڪ هڪ ڪري وار ڇڪي نه پٽيو پر ڳڇي جو ڳڇو جو پٽيو ته کوپڙي به پڙجي وئي آهي. ان عورت پوء آهستي آهستي پنهنجو چهرو ظاهر ڪيو. ڏٺئون نه هيٺيون چپ نه مٿيون چپ. چي ادي تنهنجا چپ ڪاڏي ويا؟ چي ادا مان سرخي جي شوقين هيم، لپ اسٽڪ جي شوقين هيم. چپن کي سرخي هڻي ڌارين ماڻهن جي سامهون ويندي هيم. مان نه ٿو جهليان. مت سڀاڻي مولانا هدايت الله تي ڪاوڙجي پئو ته ڪهڙو سکر کان مولوي آيو جو سرخي کان به جهلي. عورتون ڀلي سينگار ڪرين، سرخيون هڻن، پوٽر هڻن، پر ڌارين مردن جي اڳيون نه، پنهنجي مڙس جي اڳيون امان سينگار ڪري وڃ، خدا به راضي، مٺو محمد به روضي وارو راضي ٿي پوندئي. ڌارين ماڻهن جي اڳيون سينگار نه ڪر. چي ادا، مان سرخي هڻي ڌارين ماڻهن جي سامهون ويندي هيم، انهي جي ڪري ملائڪن منهنجو هيٺيون چپ به ڪٽي ڇڏيو آ، مٿيون چپ به ڪٽي ڇڏيو آ. الله رحم ڪري، ڪنهن ماڻهو جو چپ نه هجي هيٺيون يا مٿيون، سچي ٻڌايو ان مون ڀؤ ٿيندو يا نه؟ ڏينهن جو ئي ماڻهو ڊڄندا. اسان وياسين رحيم يار خان، اتي هڪڙي مدرسي ۾ وياسين، مدرسي جو ويچارو مدرس هو، ان جو اڌ چپ ڪپيل هو. مون سان جيڪي ڀر سان گڏ ويٺا ها، مون کي چيو مولوي صاحب ان کي پري ڪاٿي ويهاري ماني کارائي، ان کي ڏسڻ سان اسان کي الٽي ٿي اچي. اڌ چپ ڪٽيل آ، جنهن جو نه هيٺيون نه مٿيون، 32 ظاهر هن، ان کان ڪيئن نه ماڻهو ڊڄندو. پوء ان عورت آهستي آهستي پنهنجا هٿ به ظاهر ڪيا، پير به ظاهر ڪيا. نه هٿن جا ننهن نه پيرن جا ننهن. پڇا ڪيو ادي تنهنجا ننهن ڪاڏي ويا؟ ان عورت روئي ڪري چيو ته مان ننهن جو رنگ هڻي ڪري ڌارين ماڻهن جي سامهون هٿ ظاهر ڪندي هيم، پير ظاهر ڪندي هيم. ملائڪن ڇڪي ڪري منهنجا سڀئي ننهن ڪڍي ڇڏيا آهن. رڙيون چيخون ڪري چوي ٿي ادا مهرباني ڪري جڏهن ڳوٺ وڃو امڙين نياڻين کي تبليغ ڪجو ته مٿو اگهاڙو نه ڪرين، پنهنجي ننهن کي رنگ نه هڻن ۽ پنهنجي چپن کي سرخيون هڻي ڌارين ماڻهن جي سامهون نه وڃن. اهو واعظ ۽ نصيحت عورتن کي ڪجو. چيخ ڪري اها عورت ڪري پئي، ساڳي دم پرواز ٿي ان کي قبر ۾ پهچائي آيا. اهي واقعا الله سائين ڪڏهن ڪڏهن اسان کي سڌارڻ جي لاء ڏيکاريندو آهي، جي نه سڌرندؤ اهي عذاب مان وٽ اٿو.